محمد وعجل فرجهما. السلام عليك يا السفير يا حسين عليه السلام. مسلم بن يكين عليه السلام والسلام صلى الله عليه مبارك شيء. اللهم صل على محمد وآل محمد. السلام عليك يا السفير يا حسين. أعظم الله أجورنا وأجوركم بحوز المصائب الجلال. يا مسلم بن يكين عليه السلام. يا مولاي مسلم بن يكين. ني خدايا قسم شيء بني قدرتك بني عظمتك بيم سي مسلم بن يكين عليه السلام والسلام سن قسم. سانین غمن بنا شر سانین مشکلن کر آسان. ناظرین تو شو شاہ ونکس حضرت مسلم بن عقیل علیہ السلام تو السلام سند روز مبارک شی سکرینس پہ. اللہ تعالیٰ کرنو تہدی زیارت نصیب. مسلم بن عقیل علیہ السلام تو السلام. اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرجہم. اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرجہم. در مرکز حضرت مسلم بن عقیل علیہ السلام سفیر حسین براہ راست چھو تھی اشاؤ ونکس حسینی ٹور اینڈ ٹراول قافل کوفہ پہ. اللہ تعالیٰ کرنو تہ سارنی زیارت نصیب بحق آل محمد و آل محمد. اللہ تعالیٰ سن لاکھ لاکھ شکر کہ سن زیارت گئی ان شاء اللہ اختتام مسجد کوفچ. اللہ تعالیٰ دینو تہ تہ ہمت پکو ذکر صاحب نماز ذرا کرس پریو قربت اللہ بیہ پریو ہوتی ذرا کرس محمد جعفر صاحب یا ست روز بزرگ فوٹ. اللهم صل على محمد و آل محمد و عجل فرجه. السلام علیکم یا سفیر حسین مسلم بن عقیل علیہ السلام. یا حسین یا حسین یا حسین یا سفیر حسین. اللهم صل على محمد و آل محمد و عجل فرجه. یہ گو مختار ثقافی یہ گو مسلم بن عقیل علیہ السلام مائن بھی اروا گو ہم سائڈ ہے. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین نستعین صراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد. بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد الله الصمد لم يلد. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. تو یوسف زیارت جان چھ گو حضرت مختار ثقافیہ سند مرکز چھ مسجد کوفہ سی منز ام سات حضرت مختار علیہ السلام گو شہید ثقافت دفن یتی مسجد کوفہ سی منز آو سہ دفن کرنے. یوسف زیارت وچان چھ یہ گئی حضرت مختار ثقافی ایک سائڈس چھ ات مسلم بن عقیل علیہ السلام سند مرکز بیکان چھ حضرت مختار ثقافی. تھی وچان حسینی ٹور اینڈ ٹراولز کشمیر پہ تمام زائر ونکس زیارت مصروف. اللہ تعالیٰ کرنو تہ تہ وچن والن زیارت نصیب.